مادری هستم که فرزند جگربند را گم کردم. فرزند 19 ساله پاییز تستم درکش نیست. با فرزند شما را در کجا دیده گیان؟ سمر ده بود. مردی کار رفت بود قطعی بچه های مکیش رسیه برگشتن بچه های مرا گم کردن نمیدونم. بغضای با فرزند داره نوچه جان؟ 3 تا دختر دارم با 1 تا بچه دارم. بچه من نمیدونه بچه مایدکتونی بچه تونه نمیدونه فقط یگان نفر که بدونین که زنده مردنی بودنش من بفهمم خاطر ما جمع کنم شبای درست خواب نمیبره برای بچه سگ حفظ کنم من میخیزم راه میپالم رفت اگه جوشم و گشتن نگاه میکنم که بچه من نباشه. رحیم پروداکشن. السلام علیکم و رحمت الله و برکاته. برادرای عزیز، عین حال در میقات قرنل منازل قرار داریم. میقات در شهر طایف جایگیر است. میقات جایگاهی است برادرای عزیز که عمره کننده باید اصلا بیاید از میقات غسل بکنه، احرام بپوشه، نیت بکنه و طرف کعبه روان شود دوام دیگه رکنهای عمرش انجام بده. اینجا خواستم به سهم شما برسانم که عمره عبارت است از 4 رکن، یعنی از احرام، از طواف، سعی صفا و مروه و میسر تراشیدن یا کوتاه کردن. بسیاری برادرها نرخ نوای سفر عمره ماه رمضان را درخواست کردن. الحمدلله نو معین شد. ایام خاطر خواستم که برای شما بفهمونم و اینچنین برای حج فرضی هم برادر عزیز نرخنامه و قبول کردن حجت های حج فرضی هم شروع کردیم. ان شاء الله میتونین که از هازی حجتاتون بسپارین، یعنی نامنویس کنیم شما را و اویدی مبلغش کیس بریدن، اویدی چند قدر دوام میکنه حجت گذاری، همشه مفصلتر برای شما در واتساپ ما میفهمونیم. بردارا خداوند نگهبانتان باشه تا دیدار. در حق ما هم دعاگو باشین. السلام علیکم و رحمت الله و برکاته. با کلی تماشاچیان دائمی سامانه رحیم پروداکشن، با کلی اون نفرانی که این لحظه برنامه نوبتی ما رو تماشا کردین، دوستان عزیز از همه شما احترامانه خواهش میکنم همین نوار را با دوستا با رفیقاتون پناه کنین. با این مادر ما کمک در کار نیست، با این مادر ما فرزند گم شدهش در کار است. فرزندی که طول 20 ساله که گم شده، نه درک شای، نه زنده بودن، نه مردن بودنش. هر روز مادر زنده میشه میبره که برای چی فرزندی من نیست، یک کس خبرش نمیگه. حاجی سوال میکنیم از مادر عزیز که برای چی قدر وقت فرزندش نیست، سبب گم شدن فرزندش در چیه. هر یک انمو با هر یک سوالی که شما در دل دارین در کامنتر نویسین، کدومی که میدونین در کجای همین فرزند همین مادر. احترامانه خواهش میکنم که یگان سراغ پای که داشته باشین، نمره که در زیر ویدیو موندگی زنگ بزنین، همراه مادر صحبت کنین. مادر هر روز خون دل میخره برای فرزند جگربندش. یک بار دیگه سلام علیکم موچا جان. سلام. کانتر بلندتر گپ بزنید. علیکم سلام. خودتون معرفی کنین ای کجاین؟ ای رایونی وخش، ای کوچه چی مروزی، خانه 22 کوارتر 4. من مادری هستم که فرزند جگربند را گم کردم. فرزند 19 ساله پاییز تستم درکش نیست. با فرزند شما را در کجا دیده گیان؟ سمر ده بود. مردی کار رفت بود قطعی بچه های مکیش رسیه برگشتن بچه های مرا گم کردن نمیدونم زنده مردش نمیدونم که جدای بچه های من. بعد نگفتن که برای چی فرزند شما نیومد، سببش چیه؟ گفتن که ای ما خر کده بر اومده برفت 1 تا بچه بود، 1 بچه بود دیگه نمیدونم. نام فرزند شما چیه؟ عادل بهادر. یگان صورت یگان عکسش داری که برای مردم پیشنهاد کنیم؟ ها دارم صورتش. کنی امی وایدا همیه یا؟ اینا دوستان عزیز
پیش قدر دیشون میتیم این صورت یعنی همی فرزندی همیو چند ساله ای هوزی اگر سنی سالش خطی حساب کنیم 82 اولش 82 بغضای بو فرزند داره نوچه جون سه تا دختر دارم با یک تا بچه دارم بچه من نمیدونه بچه مایدکتونی بچه تونه نمیدونم دیدین دوستان عزیز بعدی بچه همین بچه هم 16 سال نکردگی زنک بچه کردم نمیدونه کشک جدای پرسون میکنم من گفتن نمیتونم بپرسه که مثال اکم که جدای دوستان عزیز به نهایت که از همه شما احترام خواهش میکنم با همین مادر کمک شما در کار کمک به کدام خاطر که فقط یگان نفر که بدونین که زنده مردنی بودنش من بفهمم خاطر ما جمع کنم شبای درست خواب نمیبره برای بچه سگ حفظ کنم من میخیزم راه میپالم رفت اگه جوشم و گشتن نگاه میکنم که بچه من نباشه چند کم مونده این نگاه کرده راه را ما بفرستیدم شما هم خودتون سراغ پای کردین یگان کسا گفتین کردم همه جدا کردم لیکن نیست پدرشون هستن شوهرتون هستن باش پدرش هست چیکارن پدرشون زاوسکلا کار میکرد وقتش تا بالینسادا کثیر بود و در پنسیونر شتگی ای خودم پنسیونرم خودم بالینسادا کار میکردم فقط آنمی از برادرانی که این لحظه تماشا کردین شما میخواهید که زنده یا اینکه مرده بودن شما بگن که خاطر شما جمع شوه ایرا پایستم مونده شدم 3 ساله شدم بچه می پایم ما قشلوق دا مثال همسیفا جگان کسی که مسکوه برا با میرن میپرسن که مقصد دیده ندیده میپرسم هم تنگوش میپرسم کسانی که قشلوق دا میشنوشن همی شهرکی وقت دا میشنوشن میپرسم بچه مرا ندیدی بودری مرا ندیدی گفتم میپرسم یگان برا یگان کسم یگان خط خبر نشید که در یگان جو دیدم و خورده یا خیلی دیدم گفتک فاندم کدن اخیرام خطی نمیزیل فیا رفتم همه بچه گفت که من دیدم گفت ای همه چنه مزم نیست ای برا نزدیکی قطع شد همه کاران دیدن گفت دیدم دروغ کردن یا راست گفتی دروغ گفت بچه دیگه بوده گفت فاندم کد اول گفت که دیدم بعدا گفت که با دیگر بوده دوستان عزیز یک کار ایده من همه عکساش یک لحظه ما ایشون بتم عکسایی که فرزندی انای مادر ای اپاشای مایدکی خودشون بخچه برفتن اردش ای پدرشای این شخصی میبینین پدرشای ای خودشون مایدکی خودشای مایدکی شای جوی کوریا تاش رفت اما صورت گرفتی نیت رودی توی خیمه تویش ای اولادار شدگی نبود؟ نه نبود ای چند سالگیش برو اومده گرفته گی؟ 18 رفته 17 ساله نبود ولی رفته بود یگان بار گشته اومد توریشون یا همون یکم باری مسکو رفتنش دیگه نمیمون یک بار رفته 4 ماه ایستاده اومده بود دیگه بار قطی بچهای امکیش رفت همون قطی دیگه بر نگشت یگان جنگ یگان سرزنش یگان چیزا شدگی نیست نمیگن اخی نمیگن فقط همین قدر میگن که ایوا قهر کرد رفته میگن تمام نمیگن هم گپاشون در دلشون نمیگن مده بچهای هیور میشون نمیگن ان شاء الله واری کامل دارم که نمی قدر لحظه نمی قدر برادران که تماشا کردن مادر رنگ ما همین در جهان عذاب نکشه شب و روز ما عذاب میکشیم برای فرزند گمشدگی همه بچه‌های همه رسیاره همه بچه‌هایی که گشتگی جهان و گشتگی همه بچه مرا ببینه همه خمده پرسون همه خبرش برسونن همه کلی بچه‌های همه رسیان و در رحمت میگو رحمت یکی انشالله فرزندتون هست انشالله ساق سلامت پیداش بکنم بیانی با بهترین کار برای مادر عزیز میشه که مادر این قدر غمی که طول 20 سال در دل داره 19 سال هر روز شما که فرزند میام یا انتظاری همه انشالله باوری کنید یگان رقمایی داره که مومونیم آنمو نفرانی که دیدن یا میخوان یگان چیز بفهمن با شما در تماس ببراین یگان رقم تلفن داری رقمی تلفنی ها دختر ما بتم ما چند ای نمره نمرش بود الفجر نمرش چند افجر باز نمرش دوستان عزیز بگه در برفی مادر عزیز ای خود کی ساوخاز واش نه ای رایونی واش شمسویه زلفیای ای رایونی واش رایونی واش خست با انمی شهر دوشنبه را آمد در انمی برفی بارونی را نگاه نکرده برای که فرزند چبی و خود زنده باشه خود مردنه که یک چیزی انی خبگه که دل مادر جمع شوه و دیگر هر ذره رهپایی نکنه که امروز فرزندی من میاد پگه فرزندی من میاد
номерой анами модар занг занен ҳамроҳ суҳбат кинен 3 та 0 20 09 12 3 та 0 20 09 12 дар зери анами навор нависта мешавад. илтимос ҳамин навора ба дӯстон ба рафиқотон паҳн кинед ки шумо шояд сабаби анами хирсандии модар шунед ки модар фарзанди ҷони ҷигаре ки аввалин фарзанд писар ягона писаре ки баъди бо 15-16 сол бо бачадор шуде. Не писар гуфтисам бо баъди 15-16 сол 16 сол баъд бача кардам. умедҷон ина умедҷон дуюм фарзанд акаша намедона. акаша намедона. ҳар рӯз мепурсам барои фақат эҳтиромона хоҳиш мекунам ки анаи модара оби дидаша нарезонем. майлаш хабари бадам боша худованд аки мурдаша ҳеҷ кара ишонат леки хабари бадам боша гап зане ки модар дилаш хотиро ҷамъ шава. леки илтимос аз ҳамаи шумо эҳтиромона хоҳиш мекунам гапи роста гап занем, дурӯға не. барое ки модар ҳар як сухани шумо дар дили модар медорад ба тамоми сар майнаи сар кора мекунад. барое ки чихел як нафар гуфт ки фарзанда дидам ҳар рӯзи шумо ки фарзанд мия рафте на пеш гап дурӯғ будай. ҳамиша ма хоб накардам пеш шумо миём гуфтам ма хоб накардам ҳамиша. иншалло як дуошон метавонам нафароне ки ин лаҳза аллакай фарзанд шуморо дар ҷустуҷӯшонад. илоҳи омин. илоҳи омин. касоне ки бачаи мара дидиянд худошон сарашон сабз бошад, дилошон рӯшан шава. худоҷон манам ҳами хел мехом ки ҳами баъзон модаро ворин ман ҳам хирсан шам. ҳами бачаода ҳамашда тани саҳат дили беғам умри дурози пурбаракат мешавад. омин. аллоҳ акбар. аз ҳамаи шумо эҳтиромона хоҳиш мекунам модара дастгирӣ кунед. дастгирии шумо иншааллоҳ ки бо модара қувват мебахшад. ин дуои модар иншааллоҳ мустаҷоб мешавад. худованд дар номаи амоли ҳар як шумо сабт мекунад. хайр дӯстони азиз.